ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ شما رند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی پدا منی دیما کتاب انت بن لاد کہ اے اے آر داد ءِ گچینی نبشتانک انت، رد و بند داتگ رازق راج ءَ و چاپ و شنگ کتگ عزت اکیڈمی پنجگور ءَ۔ تو کراچی ءِ شہر کت مارا۔ چونیں وشیں سرحالے تو ایر کرتگ۔ چطور باریں؟ ہمے کہ تو کراچی ءِ شہر کت مارا۔ ایشی ءِ وشی چی انت؟ ہمیش انت کہ مردم شہرے بوتگ۔ وشی ہمے شہر ءِ تہا انت۔ اناں، شہر ءِ لبز ءِ تہا انت۔ چون باریں؟ اے سبا ءِ دستونک ءِ شعر ءِ دومی بار انت۔ آ شعر اش انت۔ زند ءِ راہ کشک ءَ مرگ ہالو جنت، تو کراچی ءِ شہر کت مارا۔ ہئو، تہنائی ہبر کنت، ہمائی ءِ تہا مان انت۔ اے نوکیں شعرے۔ آ دگہ شعر کہ من ونتگ انت، اودا سبا من ندیستگ۔ برے سید، برے ساحر، برے اکبر، بلکیں ہر مردمے کہ آئی ءَ ونتگ، آئی ءِ رنگ و سانا چہ نہ چٹ، بلے رنگے زرتگ۔ زاناں چے بیت؟ او رنگ ءِ زیرگ ءَ ہچ نہ بیت، بلے رنگ ءِ زیرگ ءِ باز رنگ انت۔ رنگ انچو زیرگ مہ بیت کہ رندگیری گوشگ بیت۔ بلے گوشنت، مچ مچ ءَ گندیت و رنگ زیریت۔ شعر چہ شعر ءَ در کیت۔ شعر بیت نوں شاعری بیت، گڑا پدگیری و رندگیری ءِ گپ پشت نہ کپیت۔ تئی راست انت، شعر ءَ چہ شعر در کپیت۔ بلے ایشی ءِ مانا ایش نہ انت کہ ما رپتگیں و استیں شاعرانی لبز و گال جوڑ، چار و گچینی بنگپاں بزیریں۔ بلکیں شریں شاعری ءِ سوبمندی ہمیش انت کہ مزنیں شاعرانی ارواہ آئی ءِ شعرانی تہا شہم بکنت۔ ارواہ ءِ شعرانی تہا شہم کنگ ءِ مانا چی انت؟ من سرپد نہ بیتاں۔ ہمے کہ آہانی بزاں استادیں شاعرانی رنگ ءَ گوشگ ءِ ہنر ءَ بزانت، آہانی چہر، گال جوڑ و ہیالاں مزوریت، بلکیں جہد بکنت کہ مزنیں شاعری ءِ وتا بندیگ بزاں اثر ءَ ہم مکنت، جتائیں کشکے بگیپت و روان بکنت۔ ٹشو پیپرے بدے، من ایداں پہک کناں۔ تو کراچی ءِ شہر کت مارا۔ بچار نا، کراچی ءِ شہر ادا چہرے بوتگ۔ شعر ءِ کار مانا شایگانی انت۔ تو ونتگ ہم، غالب ءَ گوشتگ، شاعری قافیہ پیمائی نہ انت، معنی آفرینی ءِ ہنرے۔ ہشکیں رد و پیشرد ءِ کتار کنگ شعر ءَ گوں زوراکی یے۔ صبا دشتیاری زبان ءِ ڈولداری ءِ بدل ءَ پگر و سسا ءِ شاعر انت۔ اے کجام کسہ انت باریں؟ تئی کار ہمیش انت کہ منی رشت ءَ بپروش ئے۔ او باز برا رشت پروشگ لوٹیت، داں یک رنگیں گپانی چٹ و ما چٹ مہ بیت۔ لبز ایوک ہارگ و مان دئیگ ءِ چیزے نہ انت، گوناب سازی ءِ ہنرے، بلے لبز ہمے رنگ ءَ آرگ بہ بیت کہ دوستدار جن و دیھ ءِ پیما گندگ ءَ مہ ایت۔ پدا سبا ءِ گپا بگر کہ گوشگ ءَ ات آ پگر و سسا ءِ درشان ءِ شاعر انت۔ ہئو، پرچا کہ ازم ءِ ربیت ءِ دو دروشم انت، یکے شعر ءِ زیبائی انت و دومی پگری و جوزگی۔ شعری زیبائی ءِ ردا زبان، گال جوڑ، شبین و چہر، گوناپ و چیدگ ہوار انت۔ ہر ہما ازمی رنگ و بار گون انت کہ درانگازی ءَ زیبائی بکشنت۔ پگری و جوزگی درشان ءِ تہا لیکہ ءِ رنگ سوائی بیت۔ سبا ہمے دومی ربیت ءِ شاعر انت۔ دگہ باریں چے کسہ کنے؟ منا سبا ءِ شاعری ءِ سرا کمے گپ جنگی انت۔ ناسرپد و ناوانندگیں مردمے آں، بس وتی اوپار ءَ چکاسگ لوٹاں، دگہ گپ نیست۔ ہمے پگری شاعری ءِ تہا آئی ءَ بازیں شاعری ءِ ساچان و پدگوانک ہمے رنگ ءَ گون انت کہ اودا آئی ءِ ساہگ ہم درا نہ بیت۔ درور و مثال، ترا گپے بوشاں۔ ہئو باریں۔ آ اش انت کہ صبا ہمے 80 ءَ پد بلوچی لبزانک ءِ نیمگ ءَ اتکگ۔ آئی ءِ دراہیں شاعری 94 ءُ 99 ءِ زمانگ ئیگ انت۔ پہ مزنیں شاعری ءَ اے کسانیں عمر ءُ مدتے۔ پدا آئی ءِ ایندگہ کار ہمینچو بوتگ انت کہ آئی ءَ وتی عشق ءَ آ کساس ءَ دلگوش دئیگ لوٹتگ ات، نہ داتگ۔ بلے گپ چو کہ شاعری ءِ بوگ ءَ انت، ما درائیں گپاں دگہ نیمگے ایر کنیں ءُ شعر ءِ گپ ءَ جنیں۔ مزنیں شاعرانی رنگ ءُ سان چوناہا ہم شریں شاعرانی گورا گندگ بنت۔ رودرتکی شاعری ءَ واقعات ءُ بنگپ ءُ ہیال ءِ سرا شعر گوشگ ءِ ربیت است، بلے شرط ہمیش انت کہ اولی شاعر ءَ چہ جوانتر ءُ گہتر گوشگ بیت، بلکیں بلوچی ءِ دومی دور ءَ اے ردا جام مست شرتریں مثالے بوت کننت۔ بلے گپ ءَ گیش ریس ءُ پریس مدئے۔ چو منا سما گوریں۔ بس اشانی دو شعر ءِ سرا گپ جناں کہ واقعات ءُ بنگپ یکین انت۔ اول سرا ہمیشی ءَ جام ءَ گوشتگ، رندا مست توکلی ءَ، بلے مست ءَ ایشی ءَ وشتر گوشتگ۔ تو ہمے واقعات ءُ بنگپ چیا گوشگا ئے؟ بزاں مضمون۔ شعر ءِ تہا مضمونے بیت، نوں مانا بیت۔ باز برا ہمیشی ءَ ما شما گوشیں، بلے ہیال دگہ چیزے، مضمون دگہ۔ من ایشی ءَ ادا واقعات ءُ بنگپ گوشگا آں۔ جام گوشیت، ہجر منا مومیناں جننت پاساں، چو کہیرانی ہاڈویں آساں۔ مست ءَ ہمے جتائی ءِ بنگپ جام ءَ چہ زرتگ، بلے آئی ءِ گورا جبزہ ءِ ترندی ءِ ہمراہی ءَ مانا بازی ہم گیشتر انت۔ تئی زہیر سمو پہر پہ پاری نوخ باں، چو کہیرانی ہاڑویں آساں روخ باں۔ کہیر ءِ آس ءُ اشکر زہیر ءِ نوک بوگ ءِ نزیکی ءَ سما کن۔ رنگ ءُ گرمی، بو ءُ امیج ءُ گوناپ سازی ہم ادا است کہ جام ءِ گورا نیست انت۔ ہمے رنگ ءَ دوست ءِ بالاد ءِ ساڑا ءِ بنگپ ہم مست ءَ چہ جام ءَ زرتگ، بلے آئی ءَ چہ شرتر گوشتگ۔ جام گوشیت، رستا درینے ماں دکنڈے پارا، من گورا استینے عجب رنگیں، درست منی دوست ءِ، درست منی دوست ءِ مازوی گون انت۔ مازو چی یے؟ رنگ ءُ نقش، نشان ءُ داب۔ مست ءِ شعر ءَ ہیال کن۔ دوست منی درینے کوشیت ماں سبزیں کوکراں، چلکاں جنت سامڑی ہاپ بندیں جڑاں۔ شعر دوئینانی جوان انت، مست ءِ سپت اش انت، آ ہما امیج کہ آئی ءَ آورتگ انت، آ جام ءِ گورا نیست انت۔ جام ہم جہد کنت کہ عکسکاری بکنت۔ دکن ءِ پارا درینے رستگ ءُ آئی ءِ کش ءُ گورا عجب رنگیں استینے، ہمیشی ءَ وتی دوست ءِ نقش ءُ رنگ ہیال کنت۔ ایشی ءَ زیبائی بزاں جمالیات ءِ ردا مارشتی ڈولداری گوشنت۔ مست ءِ گورا چیز ءِ بدل کنگ ءُ امیج جام ءَ چہ گیشتر انت۔ اگاں مست ءَ جام ءِ بنگپ ءَ جہل بکرتیں ءُ بگوشتیں، گڑا ایشی ءَ دزی یے گوشگ بوتگ ات۔ بیا نوں واجہ صبا ءِ نیمگ ءَ کائیں۔ اول سرا کہ ہما شعر ءِ گپ ءَ جنگ لوٹاں، آ اش انت، تو وتی سبزیں کشاراں من ئے، منی تاہاپ ءِ بدل بوت نہ کنت۔ اے شعر ءِ ہیال آئی ءَ عبید شاد ءِ اے شعر ءَ چہ زرتگ۔ آ کہ لیکیت وتا چناب ءِ کشار، باگیں کیچ ءُ نہنگ ءِ ہار توئے۔ انچو کہ من ترا جام ءُ مست ءِ مثال داتاں، ہیال ءِ سرا ہیال گوشگ سرجمیں رودرتک ءَ سنسکرت بیت کہ فارسی یا اردو ءُ بلوچی اے ربیت بوتگ۔ بلے باید ہمے بیت کہ دومی شاعر ہمیشی ءَ اولی ءَ چہ شرتر بگوشیت۔ بزاں ہمے بنگپ ءَ جہل ءُ پست مہ کنت، وشتر ءُ شاہگان بیت۔ عبید ءِ شعر ءِ تہا پر کنگ ءُ مبالغہ است۔ صبا ءِ گالوار گشتانکی انت۔ عبید ءِ گورا بزگی ءُ واری ءَ چہ گیش شررنگی ءُ حسن ءِ ہم مثالے در کپیت۔ انچو ملا ءِ شعر انت، رنگ برگشتگ شپ ءِ انگت بلے بام نہ بیت۔ تلوساں من پہ سباہ ءَ منا آرام نہ بیت۔ سبا ہمیشی ءَ چش گوشیت، رنگ برگشتگ شپ ءِ نی و سباہے آسیت، منی امیت ءِ بلے رژن ءِ سباہے گار انت۔ سباہ ءَ گوں رژنا چہ کار انت؟ سبا وت رژنائی یے۔ دو رندا سبا ءِ گوشگ ءَ شعر پولنگ کرتگ۔ پدا دگہ گپے ایش انت کہ دستونک ءِ ازم ءِ ردا اے عیبے کہ اولی بند ءِ تہا ہیال سرجم ءَ گوشگ بہ بیت۔ ادا دوئیناں اولی بند ءِ تہا وتی ہیال سرجم ءَ گوشتگ۔ دومی بند مپت ءِ ہدا گون انت۔ مزنیں شاعرے یک جوانی یے ہمے بیت، اولی بند کہ ہیال ءَ گوں سرجم بوت، دومی بند ءَ آ تمثیل ءُ مثالے کاریت، داں شعر پولنگ مہ بیت۔ انچو مبارک ءِ شعر انت کہ تمثیل ءِ جوانیں نمونگے۔ اڑے بے زبانیں قاضی، کئی گلہ ءَ کن ئے تو؟ چتور ہون بیتیں ارزن کہ جوا کشانیں دنیا۔ دوئیں شعر مزنیں شعر انت۔ اگاں شپ ءُ بام ءَ چہر بزیرئے ہم اے دیمرئی پسندیں اردو شاعری ءَ انچو کارمرد بوتگ انت کہ اشاں وتی چہر بوگ ءِ بستار ہلاس کرتگ۔ شپ زوراکی ءُ بام آزاتی انت۔ ہمے سہب ءِ ودار ءَ فیض چو بے امیت کرت۔ یہ داغ داغ اجالا، یہ شب گزیدہ سحر، وہ انتظار تھا جن کا، یہ وہ سحر تو نہیں۔ سید ءَ چوناہا ہم سبا عاشق بوتگ۔ آئی ءِ رنگ ءُ داب ہمے رنگ ءَ انت کہ باز برا وانوک حیران بیت کہ کئے کجا انت۔ سید گوشیت، نہ بوتگ مادنیں راہ ءَ کسے گار، نہ تراں ہر کس ءَ پہکا جواب انت۔ سبا ہمے بنگپ ءَ چش گوشیت، او سبا مادنیں راہ ءِ گٹاں، تو نہ بئے گار، ہاترا جم کن۔ ہمے رنگ ءَ سید ءِ اے ہستانکی شعر بچار سبا ءَ چون کرتگ۔ بل دل گونڈلانی آماچ انت، کئے بہ سارتینیت کپتگیں گرنداں۔ سبا ہمے ہیال ءَ چو گوشیت، کئے بجوکینیت مستیں ہوماناں، مہر ءِ اندوہاں زیر ہمدم کن۔ سید ءِ شعر ءِ تہا تباہی، آس ءُ جل، توار ءُ دگہ بازیں امیجے درا بیت، بلے سبا ءِ گورا یک امیجے ہم درا نہ بیت۔ سید ءِ اے شعر ءِ تہا بہ سارتینیت لسانی تجربہ ءِ ردا ہم بلوچی ءِ نوکیں نمونگے۔ دگہ مثالے دوئینانی ترا دیاں، پدا دیما رویں۔ سبا گوشیت، شکلیں شیرین ءَ گوں وت برتنت شہد گپ، نی سبا سسا ءُ سما پیشی برجاہ نہ بنت۔ سید ءِ شعر وترا یات بیت کہ سوتیاں ہم باز گوشتگ۔ وشدلیں باریگ برتنت آنلا گوں وت سید، گریتگیں چمے لگتمالے دلے کنداں چتور۔ سبا ءِ شاعری ہمے لہتے روچاں کہ منا وانگ ءِ موہ رستگ ات، من اول سرا آئی ءِ دستونک ونتگ انت۔ شعر مدام پشت کپان بوتگ، گپ روان بوتگ۔ سبا سرپد ءُ وانندگیں مردمے بوتگ۔ شعر ءُ آئی ءِ ازم، شعر ءِ پہم ءُ سنچ ہم آئی ءَ بوتگ، بلے ہمے کہ آ وتی تجربت ءَ بیان کنت، اودا دستونک ءِ دستونکی یا اندری درشان ءِ بدل ءَ لچہ ءِ رنگ ءُ شہم گندگ بنت۔ زوراک ءُ بے ضمیر منی حاکم ءُ سروک، گنجانی واجہ انت بلے ہم شام ءَ کپتگ انت۔ اے زر ءِ ہادا ڈیھ ءِ ہمک چیز نیادی انت، من تیوکا نیاں ادا لیلام ءَ کپتگاں۔ دستونک ءِ بنگپ ذاتی یے بیت کہ ڈنی، اودا باید واقعات ءِ رنگ پشت مہ کپیت۔ شعر انچو بیت کہ ما زانت مہ کنیں کہ اے پلان چست ءُ ایر ءِ سرا نبیسگ بوتگ۔ گواچنی زند ءُ واقعاتانی ہما درشانی کہ آئی ءَ ما پجا آورت بہ کنیں، آ لچہ ءِ داب انت، دستونک ءِ رنگ نہ انت۔ نی ہمے شعر ءَ پدا دلگوش کن۔ کجامیا؟ منی ہیال ءَ تو ادا نہ ئے، من وتا گوں گپ ءَ آیاں۔ اناں من ہمدا آیاں۔ گیاسگ ءَ و دیر انت، گیاسگ ءَ بچار واب نہ کپئے۔ اے شعر ءِ گپاں، اے زر ءِ حد ءَ ڈیھ ءِ ہمک چیز نیادی انت۔ من تیوکا نیاں ادا لیلام ءَ کپتگاں۔ اے شعر ءَ ہم ہوار کن کہ دوئیں یکیں شعر انت۔ زوراک ءُ بے ضمیر منی حاکم ءُ سروک، گنجانی واجہ انت بلے ہم شام ءَ کپتگاں۔ ما ادا زانگ ءَ ایں کہ بے ضمیریں حاکمانی منت انت کہ بلوچ ءِ میراث برگ بوتگ انت ءُ آئی ءِ چک ءُ مہلوک شدیک ءُ بزگ انت۔ دستونک ءِ تہا تچک ءُ زانتگیں تجربت انچو بیان بیت کہ اودا واقعات ءُ گپ ءِ بدلا چہر ءِ درشانی دیما کئیت۔ تو ہمے گوشگ لوٹ ئے کہ لبزانک زند ءُ آئی ءِ جاوراں مہ گوشیت؟ من چو گوشگا نہ آں، من ہمے گوشگا آں تو دستونک ءِ تہا کجام رنگیں واقعات ءُ جاورے بیان کنگ لوٹ ئے بہ کن، بلے مہ گوش کہ بلوچستان سچگا انت، مردم شدیک انت، دزگیر بوگا انت، بیان بازی مہ کن۔ دستونک ہمے لوٹیت کہ اے رنگیں جاوراں دستونک ءِ تہا دستونکی رنگا بگوش کہ اودا واقعات پشت مہ کپیت، ڈنی جاور ذاتی رنگے ءَ بہ بیت۔ بچار منیر چون گوشیت، جمبراں چم کرتگ انت منزل، دست جنت ہاس برزیں پدیانکاں۔ مہرے لوٹیت تراولیں ارواہ، اے تہاری کہ داگ دنت دمکاں۔ تو آئی ءِ لچہانی باروا ہچ نہ گوشگا ئے، پرچا؟ اے مجلس ءَ بازیں گپ بوت نہ کنت، بس یک ءُ دو لچہانی سرا آئی ءِ گپ ءَ کناں۔ لچہ چوناہا ہم نوکیں شاعری ءِ درشان ءَ گچینی تہرے، ایشی ءِ تہا یکتائی ءِ گندگ مشکل نہ انت۔ انچو صبا ءِ گورا ہم چندے انچیں لچہ انت کہ وتی سرحال ءُ بنگپ ءِ ردا نوک انت۔ نزاناں آئی ءِ ہستانکی لچہ ءِ وتی شوہاز ءَ درگیجگ، وتا زانگ ءُ پولگ نوکیں شاعری ءِ بنگپاں چہ یکے۔ من نزاناں کئے آں، چہ کجا اتکگاں، یا کہ قہریں ہدا ءِ دستا جوڑ بوتگیں من وانگیں بت آں، یا گڑا زمین ءَ جدا بیتگیں من ہما ہاک ءُ گل ءِ وشبو آں کہ چہ کرناں چاگرد ءَ زریناں رواں، یا من آس ءُ جس آں۔ ہمے رنگا آئی ءِ لچہ واب گندگ لوٹیت، نوکیں بنگپاں چہ یکے، بلے واب کہ ادا دیما روان کنت، ازمی رد ءُ بند ءَ چہ در کپیت ءُ جندی وابی ءِ بدل ءَ ڈنی وابی بیت۔ پدا یک نزوری یے مئے گوستگیں لچہ کارانی گورا اش انت کہ ہدا فیض ءُ ایندگہ لچہ کارانی پیما لچہ امیت ءُ دعائی ءَ گوں آسر بیت۔ چون باریں ما سرپد نہ بیتاں۔ ہمے نہ کہ ہم دیکھیں گے، صبح ضرور تو ہوگی یا گم مکن چہ مرچیگیں دلسیاہی ءَ۔ واب گندگ لوٹیت، بلے لازم نہ انت کہ واب پورا بہ بنت۔ سارتر ءَ گڈی گدارے ءَ ہمے جست کنگ بیت کہ تو انگت گوشے واب پورا نہ بنت؟ آ گوشیت، ہئو، بلے مردم وتی روگ ءُ کار ءَ یا واب گندگ ءَ یلہ مہ دنت، بلے اژدری نہ انت کہ اودا سر بہ بیت۔ ہمائی ءِ بارہ ءَ آئی ءَ ماں دل ءَ ارمان داشتگ۔ ہمے رنگ ءَ آئی ءِ شوہاز لچہ ہم ہستانکی یے، وسواس ہم وتی مانا ءِ شوہاز ءِ ردا شریں لچہ یے۔ ادا صبا مارا گوں وتی ذات ءَ گپ کنگ ءَ گندگ ءَ کیت۔ اے چونیں منزلے، وہم ءُ گمان ءِ پاہو ءَ درتکگ۔ بچار ارواہ منی، کدی سیت ءُ نپ ءِ لیب ءِ ہلاہوش ءِ میاریں دل، کدی جند ءِ تہا چاراں دنز ءُ مجاں گار انت۔ دل ءِ منزل نزاناں عذابے دوزہے۔ لچہ وتی بنگپ ءِ ردا آئی ءِ باز نوک انت، بلے لبز ءِ درشان ءِ ردا کلیشہ سازی ءَ چہ آزات نہ بیت۔ دنیگا ہلاہوش دنز ءُ مجاں گار انت، سیت ءُ نپ ءِ لیب چریشاں چہ آ نیم نہ بیت۔ چابہار ءِ بندن ءِ زرا گوں تران نوکیں بنگپے، انچو کہ زر جہلانک انت، واجہ اے رنگ ءَ آئی ءَ سما کنگ ءَ نہ انت کہ چہ آئی ءَ دگہ جہلانکیں مانایے کشگ ءَ انت۔ بیا سنگت گوشداریں، باریں اے زر گوں کئیا تران کنگ لوٹیت۔ پدا جہلا کہ لچہ روان کنت، زر بس سیاسی جیڑہ یے بیت ءُ ایندگہ میراثانی پیما آئی ءِ روگ ءِ گم بس شاعر ءَ پریشان کنت۔ صبا ءِ بازیں لچہ وتی بنگپ ءُ نوکی ءُ بندات ءِ ردا جوان انت، بلے ہمے کہ دیما روان کنت، قدرت ءُ کازماز وتی تجربت ءِ رژنا چہ گیش آئی ءِ روگ ءُ زیان بوگ ءِ گم آئی ءَ زیریت۔ ہمدا چہ لچہ وتی ازمی کالب ءَ چہ درکپیت۔ یک پشی ءُ آ لچہ ءَ بوان بلوچی ءِ نوکیں لچہانی ردا ایر کنگ لوٹیت، بلے روان روان ءَ ایوک شد جیڑہی بیت ءُ نوکی ءِ ارزشت ءَ ہلاس کنت۔ نویسگ ءِ وہد ءَ باید شاعر وتی لیکہ ءَ گستا بکنت ءُ شاعرے بہ بیت۔ شد ءِ بنگپ ہرابیں بنگپے نہ انت، بلکیں شد ءَ کرناں چہ گوستگیں شدے کنگ ءُ گوشگ ہراب انت۔ سہب ءَ مہلہ بے برمش ءُ تواریں زانتجاہ ءِ کوریڈور ءَ پاد گران وشملان ءَ دو صاحب، یک پشی ءُ آ چے لوٹنت ہے ویرندان ءَ۔ تو سما کرت کہ بندات لچہ ءِ جوان بوتگ، بلے جہل ءِ بنداں لچہ بس شد ءِ کوہنیں لیکہ ءُ گشتانک ءَ ابید دگہ ہچی نہ بیت۔ ہئو سرپد باں۔ گژن دوئینانی ہمراہ انت۔ یکے لاپ ءِ گژن ءَ گار انت، دومی ذات ءِ۔ اے نادان ءَ کئے سرپد بکنت؟ گڈسرا لچہ چو بیت۔ آکشانی انت، نادانی انت، بے زانتانی، بے ایمانی انت۔ منی ہیال ءَ تو واب کپت ئے۔ اناں، من جیڑگ ءَ آں کہ انسان باید وتی درشان ءَ بہ کنت۔ او راہ پچ انت۔ شعر ءُ لبزانک ءَ ابید مزنیں دنیایے است کہ ما وتی درشانی ءَ کرت کنیں۔ اناں، من شعر ءُ لبزانک ءِ گپ ءَ آں۔ بلے ایوک دل ءِ زنگانی ریچگ لبزانک نہ انت، دانکہ تئی درشانی ءَ ازمی ءُ زیبائی ءِ رنگ ءُ دروشمے گون نہ بیت۔ ہمے چیز گران انت، ایشی ءَ ہرکس زانت کہ شپ ءَ درچکانی بازیں تاک ترپ انت، بلے ایشاں استار گوشگ ہرکسی کار نہ انت۔ چو ہرکس وتی درشان ءَ چار لبز ٹہینیت کہ اودا من جنکے دیستگ چو گلاب ءَ بیتگ۔ اے وَ انسانی تجربتے، شعری تجربتے نہ انت۔ شاعر ءِ تجربت چیزانی راستی ءَ بدل کنگ انت۔ شاعر کہ پل گوشیت، بقول ملار مئے آ انچیں پلے بیت کہ چدو ساری کسا چشیں پل نہ دیستگ۔ ہمیش انت تجربت ءِ ازمی و زیبائی درشان۔ واجہ صبا واب گندگ لوٹیت و نون میم راشد ءِ میرے بھی ہیں کچھ خواب، دوئیناں ازمی رنگا دیم پہ دیم بکنے، کجا سر بئے؟ من راشد ءِ لچہ نہ ونتگ، گڑا اشکن۔ یکے واب گندگ لوٹیت و یکے گوشگا انت منی ہوں چیزے واب انت۔ یکے واب میان استمانی بیت و یکے راجی۔ یکے ازم و ہنرا گوں گپا بندات کنت، یکے تچکا گوشیت۔ واب گندگ لوٹیت، واہگ دردانی باہوٹ، واہگ جوانیں زندے لوٹ، واہگ راج ءِ آگاہی ءِ، واہگ ظلم ءِ روسیاہی ءِ۔ دومی چو گوشیت۔ ہے عشق ازل گیر ابد تاب، میرے بھی ہیں کچھ خواب، میرے بھی ہیں کچھ خواب۔ اس دور سے، اس دور کے سوکھے ہوئے دریاؤں سے، پھیلے ہوئے صحراؤں سے اور شہدوں کے ویرانوں سے، ویرانہ گھروں سے میں حزیں اور اداس۔ ہے عشق ازل گیر ابد تاب، میرے بھی ہیں کچھ خواب۔ واب گندگ لوٹیت، واب و انسانی زندات ءِ مہرانی درشانی انت۔ واب اگاں بیگواہ بہ بنت، دردانی ویرانی انت۔ ہے عشق ازل گیر ابد تاب، میرے بھی ہیں کچھ خواب، وہ خواب کے اسرار نہیں جن کے ہمیں آج بھی معلوم۔ وہ خواب جو آسودگی مرتبہ و جا سے، آلودگی گرد سر راہ سے معلوم، جو زیست کی بیہودہ کشاکش سے بھی ہوتے نہیں محدوم، خود زیست کا مفہوم۔ تو سماگ نہ کرتگ، ترا گوشاں کہ شاعری ایوک تجربتی ءِ بیان نہ انت، چیز سوج دئیگی نہ انت۔ صبا ءِ واب ءِ تکنیک دیمروی پسندانی انت کہ گڈسرا گوں امیت و واہگی آسر کنت۔ بیائیت وابانی واہنداں، راج ءِ آگاہیں پرزنداں، جہدانی چارراہ ءَ نندیں، دانکہ ہست انت وابا گندیں۔ راشد ءِ گورا واب آئی ءِ اندر ءِ توارا گوں انچو پیڑاتگ، ہر بندے ءَ پد گمجتی ءِ سما بیت۔ صبا ءِ گورا واب درونت و سبکے۔ صبا گستا و واب گستا، وابا چہ کارست وتا چہ گستا بکنت و بگندیت، اودا بس واب ءِ لبز پشت کپیت۔ واب دگہ نیمگے لڈنت و رونت۔ صبا واب ءِ گندگا پیش زانگا انت کہ واب پورا نہ بنت۔ اودا پورا بوگ و نہ بوگ ءِ گپ نیست، بس واب انت، کارست ءَ دیستگ انت و گوشگا انت، منی چشیں واب انت۔ گپ باز بوت کنت، گپ بہ بیت، گپ بلی روان کنت، مردم بیانت، گپ بکننت، پدا ملک کراچی انت، ہر رنگیں گپ بوت کنت۔ تو کراچی ءِ شہر کت مارا۔ او انچش انت، شعر مانا ءِ زرے۔ چولانی ترمپ کجا کپنت، کجا شنگ بنت، کس نہ زانت، بلے چولاں چست بیئگا ما گندیں۔ آؤکیں مراگش ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکی آوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.